ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيە. لېكسىيەدە سىلىغا روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 26-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. بۇرۇنقىدەك ئۇ تەرەپتىكى، بۇ تەرەپتىكى كۆپ تەرەپلىك، كۆپ قىرلىق دېگەندەك ۋەزىيەتلەرنى قويۇپ تۇرايلى. ئەڭ ھالقىلىق بىر ۋەزىيەت. تۈنۈگۈن سىلەرگە سۆزلىدۇق. پۇلغا قارايدىغان يىللار، 10-ئاينىڭ 25-كۈنى ئېكرانغا چىقىرىپ، 1 دوللار 7 يۈەن 3 مو 2 تىيىن ياكى 2 لى دەپ ئېكرانغا يازغان ئىدى، ۋەتەنداش. بۈگۈن 26-كۈنى يەنە شۇ پۇلغا قارايدىغان يىللار ئېكرانغا نېمە يازدى دېمەمسىز؟ 1 دوللارغا تېگىشىلىدىغان خەلق پۇلى، خىتاي پۇلى ياكى رېنمىنبى 7 يۈەن 3 مو 7 لى ياكى 7 تىيىن. تۈنۈگۈنكىسى 2 ئىدى، بۈگۈن كېچىچە 5% پاخاللاشتى خىتاينىڭ پۇلى دېسىڭىز بولدى، ۋەتەنداش. ئەمدى بۇ نەرسە مانا بىر دۆلەت ئۈچۈن ياكى نېمە دەيمىز، شۇنداقلا دەيمىز-دە. ئېيتقاندا ئۇ زىددىيەتلەر، بۇ زىددىيەتلەر، قويۇڭ، قويۇڭ. ھەممىنى قويۇپ تۇرۇڭ. پۇلغا كەلگەندە، دوللارغا كەلگەندە، ئەھۋال مۇشۇ دەرىجىدە، يەنى بىر دۆلەت پۇلىنىڭ كۇرسى، قىممىتى چۈشۈۋېرىدىغان بولسا، پاخاللىشىۋېرىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئىقتىسادىي كاساتچىلىق كېلىپ چىقىدىغان بولسا، بۇ دۆلەتنىڭ ھالى نېمە بولىدۇ دەپ سوئال قويۇڭ، ۋەتەندىشىم. ۋەزىيىتىمىزنىڭ ئىككىنچىسى، ۋەتەنداش. سىلەر خەۋەر تاپتىڭلار، يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكى ئامېرىكىدا يوشۇرۇن پائالىيەت قىلىۋاتقان 13 نەپەر جاسۇسنى ئەيىبلىدى، ئەيىبنامە چىقاردى. شۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ھەم ئەزالىرى بۇ توغرىدا ئىپادە بىلدۈردى. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان لېكسىيىمىز مۇشۇ لېكسىيە. ئەمدى نېمىشقا يېقىندىن بېرى بۇ جاسۇسلار ئەۋج ئېلىپ كەتتى دېسىڭىز، چۈنكى كومپارتىيەسىنىڭ رەھبەرلىك قاتلىمىدا ئۆزگىرىش بولۇپ كېلىۋاتىدىغۇ مۇشۇ يىللاردا. مەسىلەن، قۇرۇلتاي ئېچىلىدۇ، كىم ئۈچىنچى قېتىم سايلىنىدۇ، كىم تۆتىنچى قېتىم، قالغىنى قانداق قېلىپ قالىدۇ دېگەن گەپلەر بىلەن، ھازىر سىلەر ئاڭلىدىڭلار، چەت ئەللەردە 50 دۆلەتتە دېگۈدەك ساقچى، مەخپىي ساقچىلار گۇرۇپپىسى خىتاينىڭ قۇرۇلۇپ بولدى دېگەن گەپلەر ھەتتا رادىيولاردا ئېلان قىلىندى، ۋەتەنداش. دېمەك، جاسۇسلار ئەۋزەيلەپ كەتتى، ئەۋج ئېلىپ كەتتى. بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، بىر ھاكىمىيەت، باشتا ئېيتتۇققۇ، بىر ھاكىمىيەت سەكراتقا چۈشىدىغان ۋاقىتتا سەكراتقا چۈشۈشتىن ئاۋۋال غالجىرلىشىدۇ. غالجىرلاشقاندىن كېيىن چەت ئەلدىكى جاسۇسلىرى، ياش قېرى جاسۇسلىرىنى، يېڭىدىن تەربىيەلىگەن، يېتىشتۈرگەن جاسۇسلىرىنى ھەممىنى قوشۇپ سىزگە سالىدۇ، ۋەتەنداش. ئەمدى بۇ خىتاي جاسۇسلىرىنى پەرقلەندۈرسىڭىز، ئەمدى خىتايلارنىڭ يۇقىرى تېخنىكىسى بار، يۇقىرى ئىلمى بار، يانچۇقىدا پۇلى بار. ئۇلار چوڭ-چوڭ ئىشلارنى قىلالايدۇ، شۇڭلاشقا بۇ جاسۇسلار بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ ئەيىبلىشىگە ئۇچرىدى. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكى جۇڭگو ھۆكۈمەت ئادەملىرىنىڭ، كۆردىڭىزمۇ، ئامېرىكىدا قانۇنسىز ھەرىكەتلەر بىلەن شۇغۇللانغانلىقىنى ئەيىبلىدى. دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە مەنسۇپلىرى، نوپۇزلۇق دۆلەت مەجلىسى ئەزالىرى، جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن يەر شارىغا تەھدىت سېلىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 10-ئاينىڭ 24-كۈنى 13 نەپەر كىشىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىگە ئىشلەش ئۈچۈن ئامېرىكىدا قانۇنسىز ھەرىكەتلەر بىلەن شۇغۇللانغانلىقىنى ئەيىبلىدى. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە مەنسۇپلىرى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيە جۇڭگوسى ئامېرىكىنىڭ ئامېرىكىدىلا ئەمەس، پۈتۈن دۇنياغا تەھدىت سېلىۋاتىدۇ. دۆلەت مەجلىسى قانۇن تۈزۈپ، زەربە بېرىشنى كۈچەيتىدۇ، دەپ كۆرسەتتى ئىككى پارتىيە مەنسۇپلىرى دۆلەت مەجلىسىدە. دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ئىستىخبارات كومىتېتىنىڭ رەئىسى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى ئادام چىپ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۈگۈن ئەدلىيە مىنىستىرلىكى ئېلان قىلغان ئەيىبلەش، بىز بۇرۇندىن گۇمان قىلىپ كېلىۋاتقان ئىشلارنى دەلىللەپ بەردى. جۇڭگو ھۆكۈمىتى دۆلەت كۈچىنى ئىشقا سېلىپ، جۈملىدىن ئۆزىنىڭ جاسۇسلۇق ئورگانلىرى، ھۆكۈمەتنىڭ قوللىشىغا ئېرىشكەن سودا تەشكىلاتلىرىدىن پايدىلىنىپ، ئامېرىكىنىڭ ئەدلىيە تۈزۈمىگە زىيان سېلىپ، ئامېرىكىدا ياشاۋاتقان كىشىلەرنىڭ ياشاش ھوقۇقىغا ئارىلاشتى. ئامېرىكىدا ياشاۋاتقان كىشىلەرنىڭ، يەنى ئېنىق ئېيتساق، ئامېرىكىدا سىياسىي پائالىيەت قىلىۋاتقان كىشىلەرنىڭ ياشاش ھوقۇقىغا ئارىلاشتى خىتاي جاسۇسلىرى. رەئىس ئادام سچىپ يەنە مۇنداق كۆرسەتتى: باشقا دۆلەتلەر ھەم پەرەز قىلىشى كېرەككى، مەسىلەن، جۇڭگو خۇددى شۇنداق ۋە بۇنىڭدىن ئېغىر باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭ ياشاش ھوقۇقلىرىغا ئارىلاشتى. پۈتۈن يەر شارى ئورنىدىن دەس تۇرۇپ، جۇڭگونىڭ يامان غەرەزلىك ئارىلىشىشلىرىغا قارشى تۇرماقتىن باشقا يول قالمىدى. ئامېرىكا بۇ قارشى تۇرۇش ھەرىكىتىگە رەھبەرلىك قىلىشى لازىم. يەنى جاسۇسلۇق پائالىيىتىگە، جاسۇسلارنىڭ ھەرىكىتىگە قارشى تۇرۇشتىن پۈتۈن دۇنيا ئورنىدىن دەس تۇرۇشى لازىم، ھەرىكەت قىلىشى لازىم. بۇ ھەرىكەتكە ئامېرىكا قوشما شتاتلىرى رەھبەرلىك قىلىشى لازىم. كېڭەش پالاتا ئىستىخبارات كومىتېتىنىڭ ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى سېناتور سەسى شۇ كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: خۇاۋېي شىركىتى ئۇ خۇسۇسىي شىركەت ئەمەس. خۇاۋېي شىركىتى جۇڭگوچە دىكتاتورىنىڭ ئەڭ مۇھىم تەركىبىي قىسمى. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۇنيا خەلقىنىڭ قەدىر-قىممىتىگە كەلتۈرۈۋاتقان تەھدىتلىرىگە سەل قارىماسلىقى لازىم. بىز، يەنى ئامېرىكا ئىستىخبارات ۋە قانۇن ئىجرا قىلغۇچى ئورگانلارنىڭ جۇڭگونىڭ يوشۇرۇن تەشكىلاتلاردىن پايدىلىنىپ، ساختا ۋە ئاتالمىش خۇسۇسىي شىركەتلەردىن پايدىلىنىپ، پارا بېرىپ، پۇل بېرىپ، ئامېرىكا خەلقىنىڭ تۇرمۇشىغا زىيان سېلىۋاتقانلىقىغا ۋە ئۇلارنىڭ سادالىرىنى ئۆچۈرۈشكە ئۇرۇنۇشلىرىغا دىققەت قىلىشقا ئېھتىياجلىقمىز. دېمەك، بۇ يەردە پائالىيەتچىلەرنىڭ ئاۋازىنى، ئۈنىنى ئۆچۈرۈشكە ئۇرۇنۇۋاتىدۇ. بۇنىڭغا ئەمدى ئامېرىكىنىڭ ئىستىخبارات ئورگانلىرى ۋە باشقا ئورگانلار دىققەت قىلىشنى، ئىشقا ئاشۇرۇشنى تەلەپ قىلىمىز ۋە ئۇنىڭغا ئېھتىياجلىقمىز، دەيدۇ سېناتور سەسى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئوخشاش بولمىغان ئۈچ خىل دېلو بويىچە فېدېرال تەپتىش ئىشخانىسى 13 نەپەر كىشىنىڭ ئۈستىدىن ئەيىبلەش ئېلان قىلدى. تۆت نەپەر جۇڭگو پۇقراسى ۋە ئۈچ نەپەر جۇڭگو دۆلەت ئامانلىقى كادىرى ۋە جۇڭگو جاسۇسلىرىنى ئەيىبلىدى ۋە ئۇلارنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ گۇماشتىلىرى ئۇزۇن مۇددەت جاسۇسلۇق بىلەن شۇغۇللاندى. ئامېرىكىدا ياشاۋاتقان كىشىلەرنى نىشان قىلدى ياكى ئۇلارغا زەربە بەرمەكچى بولدى. دېمەك، ئامېرىكا كۆزىتىپ تۇرۇۋېتىپتۇ-دە بۇ ئىشلارنى. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ ھە. مانا بۇنى ھەتتا ماشاڭ شىنمىن دېگەن خوش بولۇپ كەتتىغۇ، ھېلىقى تۇڭگان يېتىم لېكسىيە سۆزلەيدىغان ئۆزى ئايرىم بىر خەۋەر ئېلان قىلدى بۇ توغرىدا. دېمەك، ھازىر خىتاي جاسۇسلىرى توغرىسىدىكى بۇ ئىشلار ئەمدى ھازىر ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ قايسى يولدا تۇرۇۋاتقانلىقى، قانداق ۋاقىتتا تۇرۇۋاتقانلىقى، بۇ بىر سەزگۈر سىياسەت، ۋەتەندىشىم. قانداق ۋاقىتتا جاسۇسلار قول سالىدىغانلىقى، بۇ مانا مۇشۇنداق سەزگۈر پەيتلەرگە توغرا كېلىدۇ، ۋەتەنداش.